Sidi, verifie standard. Sidi. Brick. Vérifie standard, sont seulement sont autorisés. De tirer le guidon. Eh, tu m'as dit, stand 4. Romain de Guerlou, خلونا الاخر ينفهم. قلاوي حوزها خلي الناس ياخذوا. معاهم. Tir autorisé pour les quatre stands. Chourava pour la prochaine tirée à ton. Chourava. Kazi à ton à votre tireur. Tout le monde chourava. Correct, la cible. خليل استان 3 ليبر مالك اوتوري جان 11 اوجياز سيرو بلاي استان 3 خلوها اللي راه جاي كذا كان لا دار الله ما اوتوريزي محمد autorisé l'instant 4 Stand 4 ليبر.
هاني يوفا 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 صاحب تيرس هذا طول هذا. شفتوا عنه كان قزي استطاع لك منو ايوه يا اخبر ايوه تيرو تريزي ما نقال بعد خلونا اللي يستانسون من صار كويدس سوني ماكس راكب كويدس لودي توا مالكم تيرو توريزي بور لي 3 ستان لي 4 ستان